السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ سیٹ ہو؟ الحمدللہ میں ٹھیک ہاں تہاݙی دعا دے صدقے۔ تے میں تہاݙا اپݨا سنگر سلیم بلچاݨی۔ ٻہوں خوشی تھئی ہے دوستو، ٻہوں خوشی تھئی ہے جیڑھا پورا انہالا ایویں گزرے۔ تھوڑیاں بڑیاں بارشاں لازمی تھین اور کافی جائیں دی زیادیاں وی تھین کہ ساݙی دمان دی پٹی اور ایں ٻنی آلی پٹی یا کوہ سلیمان اساں آکھوں چا، تے اوندے بعد پہلے اوندے اتنی کوئی زیادہ بارشاں نہیں تھیاں۔ الحمدللہ اے رات جیڑھی بارش تھئی ہے، اے تہاکوں ݙکھیندے پئے ہیں ݙیکھ۔ تے اور پورا کیونکہ اساں آکھوں چا جیڑھا اے گزر ڳئے، میرا خیال ہے مہینہ گزرݨ آلا ہے اگست آلا، تے اگست میرے خیال ہے ہݨ جیڑھا چلدا پئے او، تے اساں ایکوں بدرہ وی آکھ سڳدے ہیں۔ تے بدرہ دے چھیکڑ اچ الحمدللہ، الحمدللہ ݙیکھو سئیں، ٻہوں زبردست ماحول ہے، ٻہوں ایویں پاݨی ہن پورے دیہات جیڑھے ساݙے ٻنی آلے بند جینکوں اساں آہدے ہیں دمان آلی پٹی دے، بالکل ٻہوں زیادہ پاݨی ہن۔ میں امید کرینداں کہ تقریباً سارے دوست وی ٹھیک ہوسن۔ اللہ پاک جتھاں جتھاں ضرورت ہے اتھاں وی ایویں زور دیاں بارشاں ݙیوے، کیونکہ ضرورت دے مطابق اللہ ݙیوے۔ ساݙے کول دوستو ٻہوں کجھ ضرورت ہے، ٻہوں ہی ضرورت ہے۔ الحمدللہ اللہ ہݨ وی ݙیسی خیر دیاں بارشاں، ہݨ وی ماحول تساں ݙیہدے پئے ہو، ٻہوں زبردست ماحول ہے۔ ٹھیک ہے دوستو، انشاءاللہ ایں ویڈیو کولوں گھن کے اڳلے ویڈیو تک چھٹی گھنسوں۔ انشاءاللہ اڳلے ویڈیو تک چھٹی ݙیسو تے اوں ویڈیو چ گانے دے نال تہاکوں ملسوں۔ فی الحال اللہ حافظ۔